Mes amours, شحال وشحال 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 ما هضرنا وما تذكرنا. Mais là, quand je lis ce que je lis, je me dis, Nicole, ce n'est pas possible que tu ne réagisses pas ou que tu fasses comme si tu n'étais pas là. Ça ne me ressemble pas de faire comme si je n'avais pas vu. J'ai vu. J'ai vu la haine se déferler sur nos murs de Marocains, désireux de la paix, d'un pays qui prospère, avec des gens qui nous aiment comme on les aime, et c'était ça le plan. Non pas que ce plan était destiné à camoufler ce que vous pensez que les Israéliens font aux Palestiniens. Non, ça n'a rien à voir. L'amour entre les Marocains est une chose, le conflit israélo-palestinien, c'est autre chose. Et je vous ai toujours demandé, et ce depuis 11 ans, de bien faire la distinction des deux sujets entre nous, pour qu'on ne se fâche plus sur le sujet. Et beaucoup de vous, alhamdoulilah, ont appris à dialoguer sans s'énerver, donner leurs opinions, et ça se passe très bien, jusqu'à ce qu'arrivent دوك اللي كيقطر منهم السم من فمهم ومن نيفهم ومن عينيهم ومن ودنيهم. دوك ceux qui se haïssent eux-mêmes وما بغاوش يعترفوا بها. Ils disent qu'ils haïssent les autres, mais هما ما كيحملوش راسهم. Parce que quand on est quelqu'un de bien, on aime tout le monde. On ne peut pas dire qu'on est quelqu'un de bien et dire je n'aime pas celui-là, je n'aime pas celui-là, et je n'aime pas celui-là, je suis quelqu'un de bien, oui, mais je n'aime pas celui-là. Ceux qui me connaissent au Maroc savent que عشت في وسط منكم, فرحتكم معاكم, كبرت في وسط منكم, ما يقدرش, ما يمكنش que je puisse éprouver de la haine quelconque contre des musulmans auprès desquels j'ai grandi, et beaucoup de juifs du Maroc sont d'accord avec moi sur ce point. Il y a des extrémistes chez nous aussi. Qu'est-ce qu'on s'en tape des extrémistes? Depuis quand on calcule les extrémistes? Mais si on avait dû calculer les extrémistes, mais ça fait longtemps que le Maroc ne serait pas vu comme il est vu aujourd'hui. C'est parce que nos rois ont utilisé beaucoup de diplomatie et beaucoup de gélatine et beaucoup de marocologie pour éviter d'arriver à l'art. Et vous, هذيك اللي بحال اللي كانت اللي تتقول الغنية نسيتي ايامنا وليالينا نسيتي شحال تشطحنا وشحال غنينا. لي ماروكان المسلمين واش عرفتوا باش هادي 2000 سنوات ولا 3000 سنوات باش اليهود كانوا في المغرب وترادعوا مع المسلمين وتحبوا مع المسلمين. وحنا ما نقدروش، حنا اليوم اللي ما نقدروش نمشيو ناخدو ورقه ديال الزياد ديال 1923 دون سيغتين كومون، ما غاديش نعرفوا شكون اللي كان يبغي شكون. هادي غير 2000 سنوات. وقلتها لكم في واحد لا سواغي اللي درت مع لو غاونا بيرجيل، قلت لكم اتونسيون الخاوه بيناتنا ما خصها لا تباع ولا تشرى. بزاف د المغاربه شافوا ديك لا فيديو، بزاف د المغاربه كتبوا ليا وقالوا ليا نيكول توي نوت سور، وفعلا حنا خوان. بغيتوا تعترفوا بين ما عندكم دي دومي فخير في اسرائيل وعندكم دي دومي فخير دون لو موند، مرحبا. ما بغيتوش تعترفوا، مرحبا. Nous serons comme tous les enfants du divorce. Il y en a qui sont très heureux dans la situation de divorcer et d'autres qui la vivent très mal. Peut-être vous, vous la vivez mal, mais moi, je vous dis en tant que Marocaine qui a 62 ans, vous vivez mal, mais si vous allez dans le sens où vous êtes, de devenir les amis de nos ennemis, alors vous n'êtes pas dans le bon sens.
حيت ملي يفوتكم ملي غيفوتكم اش غادي يبقى لكم؟ الصح. شنو هو الصح؟ الصح والعمل. الصح والعمل هو اللي غادي يجي يدير يديه في يديك ويتعاون معاك ويهزك، ما هذاك اللي غادي يجي باش يقول لك بلا بلا بلا. هاد بلا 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 شحال كلينا وشربنا منها. يا المغاربه فيقوا واعترفوا بين ما عندنا بلاد اللي هي مقدسه من عند سيدي ربي، ماشي حيت فيها السدد اليهود، فيها السدد المسلمين. على ما كاينش المثل اللي ما عجبوش سيدي بن عباس ما يبرحش به. احنا عندنا معيشه مثاليه مع السادات ديالنا، اللي بغى يطيق يطيق، اللي ما بغاش يطيق ما يطيقش، هذاك شغلو. ولكن الله يخليكم خليونا نكونوا دائما حباب ونتعاونوا بيناتنا. ما عندنا ما نقضيو بالعداوه وما عندنا ما نقضيو بالحرب والو. شنو بان لك هاد الدول اللي عايشين في الحرب بان لك زعما لاباس عليهم؟ قول المسلمين ديال اسرائيل يمشيو يسكنوا في فلسطين، غتشوف باش غيجاوبوك. يا اخواني المغاربه، واخا انا مسامحه معكم على داك الشيء اللي سمعت ملي كنت في المغرب، لان كنفهم. كان لي واحد قال لي يا نيكول وحق الله العلي العظيم الا ما درتش ليك باسبور ديالك وما وقفتش معاك هي انا يهودي. ملي قالها جلس كيضحك وضحكنا بجوج، ونزيد انا كنعرفكم، كبرت في وسط منكم، كنعرف اش خصكم. الا بان لكم انا كنقول لكم هادشي باش ندافع على دياولي، انا مغربيه وانا عايشه في اسرائيل، وكنتمنى يا ربي باش المغرب واسرائيل يكونوا كيتمشاو في التيسير، واللي بغى يجي يخدم واللي بغى يجي يدير شي مشروع يجي يديرو. هنا ما كاينش انا كنعرف فلان وفرت لان. هنا الا كان عندك الدرع غطلع، ما كانش عندك الدرع ما غطلعش، حيت اللي غادي يقول لك باش غيطلعك هو غيهود. هنا لا ديمقراسي من احطى للزاد، كل واحد عنده الحق ديالو. باش نقول لكم، باش نعطي لكم ان اكزامبل، الا جيتو تسكنوا في اسرائيل وعامين ما درتو حتى مشكل مع البنكه ديالكم، عامين، الا بغيتو تاخدو نفرضو 20 ولا 30 مليون د الكريدي في البنكه اللي انت فيها، غدير ان كليك وغيطلعوا لك الفلوس بلا ورقه ديال ازدياد وورقه د ريزيدونس وورقه ديال هذا وفين شنو عندك وجيب ليا وفعل ليا وترك ليا. وملي تجيب لوراق يقولك غادي نتذكر مع لو ديريكتور، وانت tu n'es pas ami avec le directeur. donc عارفين لا ميوزيك، اللي عنده الحباب راه غياخد الاكسجين، اللي ما عندوش الحباب غادي عيط لسيدي ربي، وسيدي ربي اللي غيجاوبو. هادشي اللي كاين. باش نقصر لكم بالخير، سا سوفي دو رونتري في هادشي د المشاكل. خمموا في المغرب ديالكم، في المستقبل ديالكم، في المستقبل ديال ولادكم وحفايدكم. شوفوا غير بعينيكم وقراو غير بعينيكم اش واقع اليوم في الدول العربيه. حنا ما بغيناش ليهم الضرر، هما بغاو الضرر في اليهود، ولكن اليهود ما بغاوش ليهم الضرر. هادشي اللي بغيت لكم تفهموه.
بغيتو تفهموه مرحبا، ما بغيتوش مرحبا. بالحق اللي عليا انا قلت لكم، لان بزاف ديال الناس ولاو كيديروا دي لايف بغيو يلعبوا يتبوباو على من ما نعرفش. اليهود المغرب مغاربه في دمهم لحمهم في لا دي ان ديالهم، ما عندكم ما ديروا وما عندكم ما ديروا. حتى حنا اليهود ملي كنشموا الشيبه كنبقاو نضحكوا بحالكم. J'espère que mon message va être bien reçu et bien compris par toute la jeunesse marocaine à laquelle je tiens et que je connais. Et beaucoup de vous ont grandi chez moi dans mes maisons au Maroc. Donc, vous savez que ce que je dis est vrai. Balayez devant votre porte. واش كاين اللي كيخلي الخنز قدام دارو ويمشي يشطب قدام دار الجيران؟ واش دياولنا درنا فيهم الخير ونكرونا؟ لا عساك الغير. حنا شاركين الدم ما عندنا كي نديرو ليه. وهاد الهضره دوزوها في دماغكم ولا سقسيو الاطباء، قول لهم واش اللي ترادعوا جميع واش سي دي فخير ولا لا. اللي غيجاوبكم الطبيب رجعوا لي الجواب. جو vous embrasse, je vous aime. والله يجعل le Maroc et Israël qu'ils célèbrent ensemble que des succès et qu'on rattrape 50 ans de mouise de grisaille avec قوت لي Oliver Twist. Bye.